اے اسلام آباد دا موسم ہے، کوہیڑ ڈھاندی پئی ہے، دھند ڈھاندی پئی ہے، سردی دا زور ہے۔ میں ہݨے آفس کنے نکھتاں تے واپس گھر ویندا پیاں۔ سویرے آیا ہمی تہاکوں موسم ݙکھایا ہمی، دھپ ہئی، رات دھند ہئی، لیکن ہݨ واپس ویندا پیاں تے اتنا دھند ہے، بس ایہا اڳلی گاڑی مشکل نال ݙسدی پئی ہے۔ تے اگر اتھاں اے دھند ہے تے پنجاب وچ کیا صورتحال ہوسی؟ اللہ خیر کرے۔ بہرحال جیڑھے لوگ سفر کریندے پن، دیسیں پردیسیں دی خیر، ساݙے بزرگ آہدے ہن، دیسیں پردیسیں دی خیر، اپݨے پرائیں دی خیر، سارے جڳ وسیب دی خیر۔ تے جیڑھے مسافر ہن، اللہ پاک انہاں کوں بحفاظت گھر خیر نال پہنچاوے۔ دھند بڑی ہے، کوہیڑ ہے، سرائیکی چ اساں کوہیڑ آہدے نا، کوہیڑ زور دی ہے۔ تے لکاریں دا موسم ہے، اتھاں مارکا گڈیاں شڈیاں پاتی ودن، لیکن ساݙے وسیب وچ لکاریں دا موسم ہے۔ ہݨ میکوں پتہ کائنی لکاریاں کتھوں تے چنڳیاں ہوندین، ساݙا اپݨا دیہات ہے، تے اتھاں کر آہدے ہن کہ فلاݨا سرگودھے دی لکار پاتی ودے، 5 کلو دی، 3 کلو دی، 7 کلو دی۔ سرگودھے دے لکاریں بڑیاں مشہور ہن ساݙے علاقے۔ ساݙا علاقہ سرگودھا نہیں، شاہ جمال خان گڑھ اے سائیڈ ہے، لیکن سرگودھے دے لکاریں بڑیاں مشہور ہن۔ لوگ گھن وی آندن، وزنی ہوندے ہن، ایویں سمجھو تساں کھیس پاتی ودے وے۔ تے بس اللہ پاک دی ذات غفور و رحیم ہے۔